السلام عليكم خاوتي، ان شاء الله راكم ملاح بخير. ولينا لكم في فيديو جديد PES 21. رانا ستارتيو ديما les matchs، بصح ما راناش نربحو malheureusement. استنى تشوف ما تقطعش training نشتها قبيل. وقتها هي entraîner هادي، فهمتش انا، ما فهمتش وقتها entraîner. هادو les positions غادي entraîner برك وخلاص، ما عليناش. عندنا prochain match contre سبارتا روتردام. Je pense نخليو اللبسه هكذا، نروحو le kick-off بلا ما نطولو. Voilà، بلا ما ننسى نفكركم ديما في la description تلقاو tous les liens تاع les autres patchs اللي جربناهم في PES، تلقاو d'autres playlists تاع d'autres jeux sur Game Experience. Un pur plaisir. حط هنا voilà، faut élargir le jeu. غادي but. معليش معليش معليش، مليح وتجربت. راح واسمك هبط له، ما على باليش وين لعب. على كل حال mais je pense لعب ديما في même position. صحيت نوض نوض غوست. ما صلحتش ما صلحتش، ندير له dribble خفيف. صحيت. Oh mon Dieu، oh mon Dieu، لعب لعب لعب. هات صحيت. Chance to counter. That is as far as they're going to go. جيب جيب جيب. صحيت. جري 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 جري. كمسح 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 يا بابا. الوقت يجري طيارة على بالك في الماتش. Normalement بلاصتي هذيك. هاتو. يا برك هايا. كسر وما تمسخرش، عطاه jaune ولا غير عطاني jaune. بوكت. جول هكاك. هذا هو الشيء اللي ماشي مليح فيه. خرجهم. Substitution كان برك. غير انا ما تروحش. مليحة. Vas-y, vas-y. هيا. شفت هادي تاني كيف باسالي. كلام ما صاحبك، كلام ما صاحبك في الارض. ركب. اوه حطيتها لداخل، حطيتها لداخل على بالك. Substitution. يلعبوا لقدام، يلعبوا لقدام، يقسموا. شنو يلعبش هنا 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 هنا. حط صحيت صحيت. يا ربي سيدي. مزيان هما تاني على بالك يلعبوا الكرة الطائشة بزاف. يلعب في النص، في النص، ما تلعبوش في السما. اغلب الجوار راه ميت، والله ميت. انا نقول لك يا بابا بابا. حط ما عداتش. توب مارك هنا، هذا توب مارك هنا. يا خوتي يا خوتي، خلاص la vidéo تاع اليوم، خلاص الماتش تاع اليوم. ما قدرناش نماركيو ولا les buts، ما قدرنا نديرو حاجه. على غالب رانا قاعدين نخسرو في les points. 13، si 11 طلعنا parce que الجماعه تبدلت، خسرت وكاين اللي ربحو. Average rating 5.9. On est loin, on est loin. والفيك عندنا prochain match، نخليو الفيديو الجايه، نتلاقاو بربي ان شاء الله في la prochaine fois. تهلاو في راكم، السلام عليكم.